مشروع طموح سعت الجزائر إلى تحقيقه منذ عشرات السنين، نقلة نوعية نحو العصرنة وتحول اقتصادي حقيقي لبلد يشهد التقدم والنمو، محدثاً لمناصب الشغل، محركاً للآلة الاقتصادية، مساهماً بشكل كبير في تطوير مجتمع المعلومات وتحسين الخدمة العمومية. إنه مشروع الإدارة الإلكترونية. جملة من الإجراءات عرفها قطاع العمل والتشغيل والضمان الاجتماعي منذ سنوات، من بينها إدماج تكنولوجيات الإعلام والاتصال الحديثة، تهدف أساساً إلى تحسين نوعية الخدمة العمومية وتأمين المعلومات وضمان الشفافية والسرعة. حماية اجتماعية عبر تطبيقات رقمية متنوعة، موجهة كل واحدة منها لوظيفة خاصة تم إنشاؤها في إطار العصرنة. لاكناس كانت من السباقين في إدراج المعلوماتية في أنظمة التسيير. نعطيكم على سبيل المثال نظام الشفاء اللي عنده أكثر من 12 سنة أو 13 سنة. هذا النظام كان من أول المشاريع اللي أعطت طابع عصرنا لكل القطاع، وقارة إفريقيا كان أول بلد أدخل هذا النظام في التسيير. برنامج التسريع عن بعد اللي أخذ أحسن جائزة فيما يخص البرامج المنظمة العالمية للسوسيتي دانفورماسيون. les échanges de données informatisées اللي مكنت العمال اللي عندهم دي كونت بانكير انه نقوموا بدفع العطل تاعهم، حقوقهم من العطل عن طريق الانترنت. البوابة الإلكترونية تسمح لرب العمل بالتصريح بالعطل مدفوعة الأجر، يعني لاداس، يمكن له أن يصرح بوعاء الاشتراكات. بالنسبة لنا كشركة أجنبية، البورتاي اللي درتو سور سيت تصريحاتكم سهلت لنا لا ديكلاراسيون مونسويال داك انويال داس. الوغ هاد لا بروسيدور كانت مليحة لنا كشركة باش نقدروا نديروا تصريحات في أي مكان دو لوان. قطاع الضمان الاجتماعي يواصل مسار العصرنة بإنشائه لنظام معلوماتي رقمي يتوافق مع احتياجات المواطن. L'application dédiée aux agents de contrôle, ils sont dotés de tablettes leur permettant d'identifier un adhérent tout en exerçant leurs fonctions. C'est-à-dire le contrôleur se déplace chez un adhérent dans son magasin, dans son local d'activité, et où il peut lui renseigner, lui donner toutes les informations concernant son activité, sa situation envers la CASNOS. هذه المشاريع يعني مقسومة على اثنين، فهناك جانب البنية التحتية أين نجد ربط الوكالات يعني وكذا مراكز الاستقبال والتوجيه بشبكات حديثة، وكذلك تزويد يعني الصندوق الوطني للتقاعد بمركز بيانات عصري. الجانب الثاني اللي يتمثل في تطوير يعني برمجيات حديثة، الخدمات عبر شبكة يعني الانترنت والهواتف الذكية. La visioconférence permettant un travail collaboratif entre la direction générale et ses structures déconcentrées à travers le territoire national. حماية لحقوق العمال وتأمينا لتعويضاتهم السنوية والمحافظة على صحتهم وسلامتهم، تم إطلاق العديد من التطبيقات والمواقع الرقمية والبوابات الإلكترونية. طلب المعاش عبر شبكة الانترنت يعني عن بعد. هذا البرنامج يعني مزود بنظام مواعيد، ويمكن ثاني لهذا المواطن اللي يعني حيولي يعني متقاعد يتبع الملف تاعو، يعني ملف تصفيه تاع المعاش تاعو.
اسباس لهنا هنا دو فيرسيون. الاولى هي عباره عن فيرسيون ويب، والثانيه هي فيرسيون سو اندرويد، يعني يقدروا يستخدموها في الهاتف المحمول. هي محطات تفاعلية عبر الإنترنت مجانية تمكن مستعمليها من الإبحار والاستفادة من خدماتها. أعضاء المتقاعدين أين يستطيع يعني المتقاعد متابعة يعني كل ما يخصه، ويستطيع كذلك تقديم يعني شكاية ومطالبة المساعدة، يعني مساعدة عن بعد. أما بالنسبة للهواتف الذكية فهناك يعني برنامج اسمه روترا دي زاد اللي موجود على البلاي ستور، فيه عدة يعني معلومات عن التقاعد. خطوة جديدة تضاف إلى مساعي قطاع التشغيل لتقديم أحسن الخدمات، تعتبر مكسبا جديدا يسمح للشباب البطال التسجيل عن بعد عن طريق التطبيقات المتوفرة على المواقع الإلكترونية لهذه الهيئات، وكذا متابعة سير ملفاتهم بعد التسجيل إلى غاية إنشاء المؤسسة المصغرة أو إيجاد منصب شغل، وهذا حسب كل هيئة. Plusieurs applications ont été développées, dont principalement l'inscription en ligne, qui leur permet de s'inscrire en ligne au lieu de se déplacer au niveau des agences locales. Un autre service qui s'intitule Suivi dossier en ligne. En fait, une fois que le promoteur se présente à la CNAC pour déposer son dossier physique, donc là, il rentre dans notre système d'information. Donc une fois qu'il s'abonne, il peut suivre l'évolution du traitement de son dossier, du dépôt jusqu'à la date de débarrage. En fait, c'est le système d'intermédiation entre le demandeur d'emploi et l'employeur. Alors parmi les applications اللي شفنا نديروهم شفنا نفيدوا بهم كاين ثلاثة. كاين لامان لو ريفيرونسيمون اللي يقدر يديروا يشوف فيه لو demandeur d'emploi، يشوف يتصفح فيها كاع المدونة الجزائرية للتوظيف والمهن. ابليكاسيون موبيل اللي يسموها مونوفر دومبلوا. هاد لابليكاسيون موبيل واش تسمح بور لي دوموندور دومبلوا يحوس لي زوفر دومبلوا sur le territoire national بمختلف les critères de recherche. Le réseau des jeunes entrepreneurs, c'est une plateforme publicitaire qui est dédiée aussi bien aux promoteurs financés par l'ANSEJ ainsi qu'au public qui peut accéder à cette plateforme. Donc cette plateforme a deux objectifs principaux: le partage et l'échange et la visibilité et la publicité sur les micro-entreprises. Nous avons publié un service qui s'intitule Simulation, qui permet aux porteurs de projet de faire une simulation de la structure de financement de son projet. Et enfin, une application Android appelée Khidma, destinée au public, elle permet la recherche des services fournis par les micro-entreprises ANSEJ. طاقات سخرت، تحديات رفعت، مكاسب وإنجازات. الابليكاسيون اللي درناها المعروفه بالاي ليرنينغ راح نسوق التكوين خارج حدود الوطن. الهدف الاستراتيجي تاعنا هو تمكين افارقه من تجربه وخبره المعهد الوطني للعمل في مجال التكوين، ونظرا للطلب المتزايد على التكوين يعني قمنا بوضع هذه لا بلاتفورم دو اي ليرنينغ يعني خاصه بالتكوين عن بعد. une plateforme dédiée à la formation en ligne. كما يقال بالفرنسية c'est une plateforme intelligente aux normes et aux standards internationaux. تحول حقيقي نحو إدارة رقمية صنعت التميز ليس في الجزائر فقط، بل افتكت اعتراف المؤسسات الدولية لتتوج بجائزة القمة العالمية لمجتمع المعلومات.
l'ENAF s'est inscrit dans un programme global de digitalisation de l'activité du secteur. Nous avons commencé à informatiser tout le circuit commercial du patient afin d'alléger au maximum les procédures administratives. Et le patient va prendre tout son appareillage avec un minimum de temps. Nous avons acquis une imprimante 3D qui va permettre de faire sortir l'appareillage en un minimum de temps. Effectivement, le malade qui vient chez nous pour acquérir un appareil auditif, il passera chez le médecin qui prendra ses empreintes et ces empreintes seront scannées et envoyées par voie électronique à un centre de calcul qui lui enverra toutes ces informations digitalisées à une imprimante 3D et il aura son embout et son appareil en moins d'une semaine.